وڈیو آیا جی زدی تے غوری جی، حاجی ملک سجاد ٹھیکدار ماڑی جی، ملک نصیر پڈھانا جی، سوار حاجی سجاد گوڑے والا جیو، حاجی جیو آیا غوری تے زدی جی، پاک وطنی پاک سر زمین تے ماڑی دی مقام تے نمبر 1 تماشا سوار حاجی سجاد گوڑا جی۔ نگینہ تے شہباز پاکستان جی، آیا جی حاجی عبدالغفور پڈھانا جی، آیا جی مقبول خان ڈورے والا جی، سردار فرمان خان تاجبارے والا جی، آیا جی حاجی غفور ملک کامران پڈھانا جی، جیو جی دان بڑے تکڑے دوڑنے پہ جی، دان نگینہ تے نال شہباز پاکستان جی، پھر گانے واسطے نگینہ دان بڑے تکڑے دوڑنے پہ جی، دان نگینہ تے شہباز پاکستان جی، دان بڑے تکڑے دوڑ کے جو مہر یوپی طرف مبارک جی، بڑی تکڑی نات ہوگی۔